بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم ناظرين اوهان ڏسو پيا دريا نيوز آئون آهيان سبحان کوسو ڪشمور ضلعي اندر هڪ ڀيرو ٻيهر بدامني جي باهه جون خبرون رپورٽ ٿين پيون 35 کان وڌيڪ جيڪي ماڻهو آهن اهي ڪشمور جي ڪچي ۾ ڌاڙيلن وٽ يرغمال بڻيل آهن اهي صرف اهي جيڪي رپورٽ ٿين پيا ان سان گڏ تقريبن سو کان وڌيڪ جيڪي ماڻهو اهي ڪشمور جي ڪچي ۾ ملڪ جي مختلف صوبن کان آيل اهي به ڌاڙيلن وٽ باندي آهن پر اهي رپورٽ نه پيا ٿين. ڪو به ايس ايس پي چارج وٺڻ لاء تيار ناهي، Shabbir Sethar S S P Kashmore مقرر ٿيو ۽ چارج ڇڏي هليو ويو، آء جي ٻه ڀيرا ڪشمور آيو پر معاملات حل نه پيا ٿين، ان سان گڏ ڌاڙيل مغوين جون نازيبا وڊيوز ٺاهي مختلف تشدد جي وڊيو ٺاهي چيمپيئن ٿيڻ جي ڪوشش ڪن پيا پر سڀاڻي جڏهن انهن خلاف آپريشن ٿيندو ته پوء ڇا ٿيندو ان سڄي معاملي تي اڄ جي هن پروگرام ۾ گفتگو ڪبي. جي مان چيو ته ڪشمور ضلعي اندر هڪ ڀيرو ٻيهر بدامني جي باهه جون خبرون رپورٽ ٿين پيون پر ائين ناهي ته ڪشمور پهريان ڪو بدامني جي باهه کان آجو رهيو آ ڪشمور سرحدي ضلعو آ ڪشمور ضلعي اندر پاڻ اهو پهريان چوندا رهيا آهيون ته ڪشمور ضلعي اندر سالن کان اغوا براء تاوان جي هڪ انڊسٽري هلي پئي، اها انڊسٽري ائين هئي ته ملڪ جي مختلف صوبن مان عورتاڻي آواز تي ماڻهو هرکجي مختلف لالچن تي مختلف شيون وٺڻ جي لالچن تي ڪشمور جي ڪچي ۾ اچن پيا، اغوا ٿين پيا، ڪيترا مهينا اتي باندي رهن پيا پوء ان کان پوء لکين رپيا ڀونگ ڏئي واپس ٿيندا رهيا، پوليس کي ايڪڙ ٻيڪڙ ڪڏهن ڪو ماڻهو هٿ لڳي ويو ته پوليس اها پريس ڪانفرنس ڪري اهو ٻڌائي ڇڏيندي هئي ته ڀئي هن ماڻهو کي عورتاڻي آواز تي اغوا ڪيو ويو هو ان کي بازياب ڪرايو ويو پر ڪڏهن پوليس سنجيده ٿي ڪري اهو نه ٻڌائڻ جي زحمت محسوس نه ڪئي ته ان کي ڪهڙي ٽولي اغوا ڪيو ڪڏهن به پوليس آفيشل طريقي سان باضابطه طور تي ويهي ڪري اها پريس ڪانفرنس نه ڪئي ته ڀئي هيترا جيڪي ماڻهو آهن اهي اغوا ٿي ويا اغوا موٽن ٿا ڪهڙو جيڪو ٽولو سرگرم آ، ڪهڙو ٽولو اهي سڄيون وارداتون ڪري ٿو، ان جي رستا روڪ ڪيئن ٿيڻ گهرجي، اگر پوليس چاهي ته اهي جيڪي ماڻهو آهن اهي ائين ڪچي ۾ ڪونه ٿا جهازن ذريعي ڪونه ٿا وڃن، اهي پوليس جي چوڪيون ڪراس ڪري مختلف طريقي سان وڃن پيا پر پوليس غير سنجيده رهي، ڪهڙي سببن جي ڪري غير سنجيده رهي، ڪهڙن ڪهڙن جو حصو پتي مقرر ٿيل هو، ڪنهن جي ڪري پوليس جيڪو آهي ته غير سنجيده رهي ۽ اهو جيڪو ڌاڙيل ڪلچر ۽ اغوا جي انڊسٽري وڌي وڻ ٿي وئي آهي، هاڻي انهن ساڳين ئي ڌاڙيلن وري شهرن جو رخ ڪيو آهي، جڏهن هاڻي مقامي ماڻهو اغوا ٿين پيا، مقامي ٽرانسپورٽر اغوا ٿين پيا ته هاڻي اهي معاملات رپورٽ ٿين ٿا ۽ تنهن ڪري ماڻهن کي هاڻي لڳي ٿو ته ڪا بدامني وڌي وئي آهي پر اهو جيڪو اغوا وارو ڌنڌو آهي اهو سالن کان ڪشمور جي ڪچي ۾ جاري آ، هلندو رهي پيو پر هاڻ جيڪا عجيب صورتحال اها پيدا ٿي آ ته مقامي ماڻهن کي شهرن مان اغوا ڪيو ٿو وڃي، روڊن رستن تان اغوا ڪيو پيو وڃي، تنهن ڪري مقامي ماڻهن جو خوف وڌيو آ ۽ معاملات اخبارن ۽ ٽي ويز تائين رپورٽ ٿين ٿا، معاملات ٿاڻن تائين پهچن ٿا، معاملات مقامي صحافين تائين پهچن ٿا، تنهن ڪري اهي معاملات رپورٽ ٿين پيا پر اهو بدامني جو جيڪو سلسلو آ، اهو ڪاروبار آ، اهو ڪشمور جي ڪچي اندر سالن کان جاري آ. هاڻي جنهن ۾ ان ۾ شدت آئي آهي هڪ ته شدت اها ان ڪري آئي آهي جيڪو ظاهري طور لڳو پهريان S S P Irfan Samoon لڳو گهوٽڪي ۾ به سنڌ حڪومت اهڙي پريڪٽس ڪئي تنوير تني کي جيڪو آهي ته ايس ايس پي گهوٽڪي کي اها چارج ملي ان کي فري هينڊ ڏنو ان نتيجي طور تي سلطو شر کي ان تي جيڪو آهي ته مبينا هڪڙي مقابلي ۾ ماري ڇڏيو اهڙي طريقي سان هاڻي سنڌ حڪومت اها ڪوشش ڪئي ته ڀائي عرفان سمون کي هتي جيڪو ايس ايس پي ڪشمور لڳايو وڃي اهو جي هتي لڳو ته ان مختلف بيٽري چورن ٻين ٽن کي پنهنجي دهشت ۽ پنهنجو داٻو برقرار رکڻ لاء انهن کي فل فرائي ڪيو نتيجي طور تي اجمل ساوند صاحب جي شهادت جو واقعو پيش آيو ۽ ان کان پوء هڪ ڀيرو ٻيهر وري عرفان سمي کي شڪارپور ۽ شبير سيٺار کي وري ايس ايس پي ڪشمور لڳايو ويو. Shabbir Sethar S S P Kashmore جي مقرري ٿي، جيئن ئي مقرر ٿيو هڪ ڀيرو ٻيهر ڌاڙيلن جي شهرين واري وارداتن ۾ وري اضافو آيو، نتيجي طور تي شبير سيٺار صاحب موڪل تي روانو ٿي ويو. ذريعا اهو ٻڌائين ٿا ته شبير سيٺار صرف ان ڪري چارج ڇڏي آ ڇاڪاڻ ته هن جا ڪجهه جيڪي مائٽ آهن انهن جو جيڪو تعلق آ اهو خانپور شڪارپور واري خانپور سان آهي تنهن ڪري هنن اهو سمجهيو ته اگر هو سڀاڻي ڪنهن مقامي طاقتور ماڻهو خلاف، ڪنهن ڏوهارين خلاف اگر ڪا ڪارروائي ڪندا، ڇا اسان وٽ اهو ٿيندو رهيو آهي، اهو رواج رهيو آهي ته پلان طور تي ڌاڙيل پوء انهن جي مائٽن، پوليس آفيسرن جي مائٽن کي ٽارگيٽ ڪندا رهيا آهن، تنهن ڪري شبير سيٺار اهو جيڪو چارج آهي اهو ڇڏي ڪري هليو ويو آهي. پر اهو معاملي ۾ شدت اچي ته آخر ٺيڪ آ. پوليس سنجيده ٿي وئي، سنڌ حڪومت سنجيده ٿي وئي ته بابا ڪشمور ۾ بدامني جي باهه آ، آخر اهو ٻڌائڻ لاء تيار ڇو ناهن ته ڀائي ڪير ان سڄي جيڪو بدامني جيڪي ڌنڌو آ، اهو جيڪو ڪاروبار آ، اهو اغوا براء تاوان جو ماڻهو وڃن ٿا موٽن ٿا، ڪير ملوث آ، آخر پوليس I جي ٻه ڀيرا به آيو آ، ظاهري ڳالهه آ پوليس آفيسرن هيٺين آفيسرن سڄي بريفنگ ڏنيون هونديون، آخر پوليس سنجيده ٿي ڇو نٿي ٻڌائي ته ڀئي آخر ڪير ان سڄي معاملي ۾ ملوث آ، ڪهڙو ڪو سياسي ڀوتار آ، ڪو ٻيو آ، ڪو طاقتور ڪهڙو ماڻهو آ جيڪو پوليس کان طاقتور آ ۽ پوليس بيوس آ، مجبور آ، ڪارروائي نٿي ڪري. ذريعا اهو به ٻڌائين ٿا ته ايس ايس پي کوڙ اهڙا آهن جيڪي چارج وٺڻ لاء تيار آهن، اچڻ به چاهين ٿا پر اهي چون ٿا ته ڀئي جيئن تنوير تني کي گهوٽڪي ۾ فري هينڊ مليل آ، سياسي مداخلت کان اهو آجو آ، تنهن ڪري اگر بغير سياسي مداخلت جي فري هينڊ ڏنو ويندو ته کوڙ ايس ايس پي ايندا ۽ اهو دعويٰ به ڪن ٿا ته ڪشمور جي ڪچي جو جيڪو امن آ، ڪشمور جي شهر ضلعي جو جيڪو امن آ اهو بحال ڪرائي ڏيکاريندا پر سنجيده سوال اهو ضرور آ هر ماڻهو هاڻي باشعور ماڻهو اهو سوال ڪرڻ تي مجبور آ ته ڀئي آخر هي ٿئي ڇا پيو هي ڪيئن اچانڪ هي سلسلو وڌي ٿو وڃي ۽ پوليس ايڏي لاچار آ ايڏي بيوس آ ڇو ايڏي بيوس آ بھرحال اهو بهتر جواب ته آء جي سنڌ يا جيڪي ايس ايس پي ڪشمور ۾ لڳل آهن يا جنهن وٽ چارج آ اهي ٻڌائي سگهن ٿا پر ان سان گڏ هڪڙي اهم ڳالهه ٻي به آهي اها اها آهي ته ڪشمور ڪچي اندر سڀ جيڪي ماڻهو ڌاڙيل ناهن مختلف ممڪن آ ڪيس ان ماڻهن تي آهن روپوش ضرور آهن برادرين جا جهيڙا به آهن ۽ ان سان گڏ جيڪي ڌاڙيل به آهن جن تي ڪيس آهن جيڪي ماڻهو اغوا ڪرڻ واري معاملي ۾ ملوث به ماڻهو آهن انهن ماڻهن کي هاڻي اهو سمجهڻ گهرجي ته انهن وٽ ڪچي اندر جيتري لاتعداد زمين آ اگر هو انسان ٿي ڪري رڳو ان زمينن جي آمدني به کائڻ جي ڪوشش ڪن ۽ اهي جيڪي اغوا اهي ماڻهو کڻڻ اهي ڌنڌو اهو اگر بند ڪري ڇڏين ته منهنجي خيال ۾ هنن لاء کوڙ آمدني جو ذريعو آهي ۽ خوش طريقي سان بهتر انداز ۾ پنهنجي ٻچن جو روزگار ڪري سگهن ٿا پر اگر هو نٿا سمجهن ته جنهن انداز ۾ هو چيمپيئن ٿي ڪري نازيبا وڊيوز ٺاهين ٿا ان سان گڏ ماڻهن کي اغوا ڪندڙ ماڻهن کي تشدد ڪن ٿا انهن کي زنجيرن ۾ ٻڌي ڪري جيڪو تشدد ڪن ٿا ان سان عوام ۾ جيڪا ڪاوڙ جي لهر پيدا ٿئي ٿي اهو اندازو سمجهي ڇڏين ته جڏهن عوام جي ڪاوڙ ۾ شدت اچي وئي ۽ پوء رياست عوام جي ڪاوڙ آڏو مجبور ٿي پئي ۽ ڪشمور جي ڪچي ۾ اگر آپريشن ٿيو ته پوء ساون سان سڪن سان گڏ جيئن چوندا آهن ساوا به سڙندا پر ڌاڙيل ته رياست کان ڏاڍا ناهن، رياست کان ڏاڍا ٿي به نٿا سگهن، پوء اهي پنهنجي زندگيون ته وڃائي ويهندا پر ان سان گڏوگڏ نتيجي طور پنهنجي ٻچن جو جيڪو گذر سفر جو ذريعو آهي ان کي به وڃائي ويهندا ۽ اگر رياست آپريشن ڪيو ڪشمور جي ڪچي اندر ته پوء جڏهن ڌاڙيل ختم ٿيندا ته پوء لکين ايڪڙ جيڪا زمين مختلف برادرين جي ماڻهن وٽ قبضي هيٺ آهي اگر سڀاڻي اها زمين سرڪار پنهنجي تحويل ۾ وٺي ڇڏي ته پوء انهن جي ٻچن جو ڇا ٿيندو؟ تنهنڪري ڪشمور جي ڪچي جي ڌاڙيلن کي شايد اها ڳالهه سمجهه نه اچي پر عام جيڪي ماڻهو آهن، جيڪي غريب آهن، برادرين جي جهيڙن سبب مجبوري سبب ڪچي جو رخ اختيار ڪري ويٺل آهن، انهن ماڻهن کي ان طرف ڌيان ڏيڻ جي ضرورت ضرور آهي ته اڄ جن پراڻي سڀاڻي وري ڪنهن ٻئي اشو، ڪنهن ٻئي معاملي ۾ ملاقات ٿيندي. الله واهي.